تے جڑا مولوی پڑھدا پیا ہے مولوی بھی عام نہیں، یعنی خاص خاص خبراں دا خلاصہ ہے۔ اسماعیل دی جتی فاضل دا گٹا نہیں۔ بسم اللہ بسم اللہ جگہ دیو قبلہ نو بسم اللہ ایک سلوات سناؤ کھلے متھے نال یا ایھا الرسول اے میرا رسول بسم اللہ اجازت ہے بلغ ما انزل الیک من ربک پہنچا اس بات نو جڑی تیرے رب دی طرفوں نازل کیتی گئی۔ گرمی بڑی ہے، اے تیسری مجلس میں دن وچ پڑھ رہا۔ اچھا جی بسم اللہ تواڈی دعا شامل آل ہوئے۔ اِلَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَا، اگر ایک کام نہ کیتا، رسالت دا کچھ بھی نہیں کیتا، کچھ چ سب کچھ ہے، سب کچھ، نماز بھی ہے، روزہ بھی ہے، حج بھی ہے، جہاد بھی ہے، غزوات بھی ہے، ہجرت بھی ہے، غار بھی ہے، تطہیر بھی ہے، معراج بھی ہے، یعنی اگر ایک کام کرے تو سب کچھ ٹھیک ہے، اگر نہ کرے تو کچھ بھی ٹھیک نہیں ہے۔ پھر اللہ فرما رہا واللہ یعصمک من الناس، جس ویلے کام کریں لوگا تو نہ ڈریں، بچان والا میں اللہ ہاں۔ میرے شیعہ سنی بھائیو، تقریر ویڈیو ہو رہی ہے، کیسٹ ہو رہی ہے، خدا دے رستو لے کے زمین دے فرش تک دنیا دے علماء نو فاضل دعوت علم و فکر دے کے پوچھتا ہے کہ جس مقام تے آیت نازل ہوئی ہے ماحول اپنا ہے، مجمع اپنا ہے، حاجی نہیں الحاج ہیں، اصحابی نہیں تابی ہیں، تابی نہیں رشتہ دار ہیں، رشتہ دار نہیں سورے سالے ہیں۔ ایتا خالصتاً ستن مجمع اپنا ہے، جس ویلے آیت نازل ہوئی ہے جنگ بدر ہو چکا ہا، خیبر ہو چکا ہا، خندق ہو چکا ہا، مرہم مر چکا ہا، ابو جہل واصل جہنم ہو چکا ہا، نبی دا آخری حج ہے، 18 ذوالحج دی بات ہے، 28 سفر نو رسول دنیا تو رحلت کیتی ہے، درمیانی وقفہ 2 مہینے دا ہے، اس دے بعد حج کیتا کوئی نہیں، آخری حج ہے، نبی جڑے لے کے گیا وہ نال لے کے آیا، اتھے دہشت گرد کوئی نہیں، اتھے مرحب دا ایجنٹ کوئی نہیں، عمر بن عبدالواد دی ٹیم کوئی نہیں، ابو سفیان دے جسوس کوئی نہیں، ایتا خالصتاً حاجیہ دا مجمع ہے، حلیہ اک ہے، کون تازے ہوئے ہوئے، ایتا سارے اپنے ہیں۔ اللہ فرما رہا میرا حبیب تو ایک کام کر، بچے سا میں نو رب کعبہ دی قسم، او حدیث نبی دا دم شہید ہویا، اللہ شولٹی نہیں دیتی کہ میرا حبیب گھبرا نہیں، تینو بچانا لما ہے، 39 دن خیبر چ مرنا پیا رہا، اللہ نہیں آکھیا محمد گھبرا نہیں، تینو بچانا لما ہے، بدر چ نہیں آکھیا، خندق چ نہیں آکھیا، معراج دی رات نہیں آکھیا، غار دی رات نہیں آکھیا، کہ میں بچانا لما، اے مجمع بھی اپنا ہوئے، بندے بھی اپنے ہون، اللہ کے محمد اعلان تو کر، بچائے سامبے، ایک خطرناک حید کون جلے کل بچال دا وعدہ ہو رہے ہیں۔
آیت دی تفسیر کیتی، تسی بڑی حوصلہ افزائی کیتی، بڑے نعرے لائن، بڑی داد دیتی، میں تہاڈی سارے دی اے ٹو زیڈ فیس ریڈنگ کیتی کہ تسی سارے ہی اپنے ہو. اگر کوئی وچ ہے تے وہ بھی اپنا ہے. مینوں اس بات دی سمجھ نہیں آتی کہ ماحول اپنا جڑے نال لے کے گیا ہے وہ نال لے کے آیا ہے. کوئی دہشت گرد نہیں، کوئی کافر مشرک، کوئی یہودی نہیں، بندے اپنے. اللہ شورٹی دے رہا ہے، کام تو کر، بچ ایسا میں. میں فاضل علوی کراچی تو لے کے گلگت تک پاکستان دے بڑے بڑے شہر چ میں محرم پڑھنا، راول پنڈی پڑھیا ہے، ٹیکسلا پڑھیا ہے، اور بھی لاہور بھی، فیصل آباد میں 15 سال پڑھیا ہے مرکزی بارگاہ. لیکن مینو اس بات دی سمجھ نہیں آ رہی کہ وہ چکر کی ہے. ناصر بھائی تسی روز میرے نال پڑھ دیو، میں جتھے بہنا مینو دو قسم دے بانی ملتے ہیں. اجے میں گڈی تو پیر بیر رکھدا ہی ہاں، او جناب تانو سادھ تا بیٹھے ہیں، پر ذرا ہاتھ ہولا رکھیو. پھر آ دن جناب مولوی تو ہور بھی بڑے، تانو اس واسطے سدیا ہے ذرا ول کر کے چھنڈ پھوک کریو. تو میں سمجھ جانا کہ ماحول کیسا ہے. اللہ آخر محمد کام تو کر، بچا سا میں، اے بندے کون ہیں؟ گال تو مک نہیں گئی. اے بندے کون ہیں؟ پتہ مینوں بھی نہیں. جدا رب رسول قرآن اچ نہ لینا مناسب نہ سمجھے، فاضل علوی نو کسے حکیم آکھیا ہے کہ ادھی رات ویلے او نہ چاہواں جنہاں دے نام تے ضمانت ہی نہیں ہوندی. سن 95 وچ میں نہ ناواں دا صدقہ 5 مہینے جیل کٹی. میرا چھوٹا جا پتر بچارا روٹی لے کے جائے، وہ آکھے ابو تسی پلیز زد چھڑ دیو. میں آکھے پتر میری توبہ، جنہ دا نا لے کے اتھے ٹھکینے، اللہ جانے اگے کیڑی پھاٹک جی لگنا ہے. نا انہ دا کیوں نہ چاہیے جنہ دا نا چاہن نال قرآن ختم ہو جاندہ ہے. پر میرے قبلہ ایک بات تو ہے نا، جڑا کھوجی ہوندا ہے نا او دا کام میں کھورا کڈنا، چور دے دروازے تائیں کھورا لے جانا، کھوج کڈنا. اگو سائیاں دیاں باواں چھوئی نہ طاقت، تے اگلے گن گن کے ہر شے لینی. ساڈے ڈرائنگ روم چ کیویں بڑے ہیں، ساڈا وی سی آر کیویں چکی ہے، وہ تو پھر سائیاں ہر شے لینی ہیں. کھوجی کھورا ہی کر دیں، نجومی ڈائلاگ بول لیں دیں. دکان ہوئے، مکان ہوئے، باہر بینر لگاؤ سی، بورڈ لگاؤ سی، جو چاہو سو پوچھو. ہاتھ کی لکیروں سے بتا سکتا ہوں یہ ہفتہ کیسے گزرے گا. جس بات کی ناکامی ہے اس کی کامیابی کے لیے رجوع کرو. اے نجومی آگ دیں، کھوجی نہیں، کھوجی کھورا کر دیں. کھورا اگو سائی مال برآمد کر دیں. تو میرا دل کرتا ہے کہ فدک دے چوراں دا کھورا میں کڈنا، اگو باغ تسی اگاڑ لیو. کڈا بھی قرآن چوں، پہلا پارا سورہ بکر ہے، اللہ فرماندا وا من الناس من یقول، وا من الناس کئی لوگ ایسے ن یقول آخدن امنا باللہ اسی اللہ تے ایمان لے آئے، وبل یوم الاخرت اسی آخرت تے ایمان لے آئے. قرآن آخدا ہے وما ہم بے مومنین، اے مومن نہیں. مارض فی قلوبہم، انہ دے دل چ بیماریاں. ایمان کتھے ہوندا ہے؟ تے جے دا دل بیمار ہے او دا ایمان بھی. تے یاسین وال قرآن الحکیم، محمد ہے حکیم،
بندے ہیں بیمار تے راتی دیوں سانو کیوں اکھاں کڈنا ہے او جو چنگا نہیں سی رسول کول کیوں بین دتا ایو جے جو سن تے نزدیک کیوں لاندے تے پھر تیری سمجھ وچ نہیں آیا بیمار ہمیشہ حکیماں کول ہی ہوندے بیمار ڈاکٹراں کول ہی آندے جدوں بیمار داخل ہویا کئی شفا پا گئے ان شفا پا گئے منا اہل بیت بن گئے ان شفا پا گئے سورج نکلن ہی نہیں دیندے کئی لا علاج ہو جاندے حکیم آخدا بڑیاں گولیاں کھوائیاں بڑے کیپسول کھوائیں اللہ جانے ٹھیٹ کیسا مریض ہے ایدے تے اثر ہی نہیں ہوندا جیوے اللہ آخدا ہے ان اللہ لا یہدی القوم الکافرین اے ایسے بے ہدایت انہاں نوں ہدایت ہونی نہیں دوسری مثال اللہ نے قرآن ہی دتی انہاں لوکاں دی مثال ہی میں جیوے آسمان تے بجلی کڑکی کان وچ انگلا یا اللہ بخشی یا بابا فرید جلے کڑا ختم ہوئی پھر ہو جائے پھر اویں اللہ آخدا بندے ہیں ہزاراں پر قسمہ ہیں تین سمم بکمم امیون میرا حبیب محمد اکنا تو ڈورے نہیں بھامے ہزار خطبے پڑھ کے سنا انہا سننے نہیں بھوک مم منہ تو گنگے نہیں پامے ہزار بخن بخن کرا انہا حق دی گواہی دینی نہیں اوم یون اے اکھا تو انے نہیں پامے بازو پکڑ پکڑ کے بھی کھا انہا بے ایمانہ ویکھ رہی نہیں ہے لیکن یا ایوہ رسول اے میرا رسول اِلَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَ اگر تُو ایک کام نہ کیتا رسالت نہ کچھ بھی نہیں کیتا پیغمبر خدا نے غدیر خمد میدان تے ایک صلوات پڑھو مل کے غدیر خم دے میدان تے پلانے دا ممبر بنا کے پلانے تا جان دیو نا تسی شہری لوگ ہو لاہوری لیکن انک ذاکر تسی سن چکے ہو پہ تسی سرائکی دے ہر لفظ تو واقف ہو جتھے ناصر بھائی بکھر دے لوگ سرائکی دی پیداوار پڑھن اوتھے جڑا بندہ پھر لفظ نہ سمجھے تے اللہ دی کنک حرام کردا ہے نا پلانے جان دے نا اٹھان دے جڑے پلانے دے میں بڑا سوچے یا رسول اللہ ایڈی غربت اگر حضرت سلیمان تخت بلقیس منگوا سکتا ہے تو چند دے دو ٹکڑے کر کے بغلا چ گزار سکنا ہے سورج واپس بلا سکنا ہے تیرے جتنی پاور اتنے گیٹس ہیں تو صاحب بینات و معجزات و کمالات ہے جیویں دا تو آپ سونا جیویں دا تیرا ویر سونا وہ جا سونا ممبر بناؤں دا اے ٹوٹے ہوئے پلان کیوں رکھے او میں نو ماحول چوں پتہ لگا ہے میں تقریر کر رہا میں نو سیکٹری صاحب نے آکھا جی 40-45 منٹ پڑھنے تو میں تو انو آکھا بھائی جی ذرا میری گھڑی خراب ہے پلیز تسی اپنی گھڑی دیو میں ٹائم نال مجلس ختم کرا اپنا ٹائم پڑھا دوسرے دا ٹائم نہ کھاوا تسی میرا احترام کر دیو میں نو گھڑی دے دین گیو میں اگو جنہ مرضی پڑی جانا تے ساری رات لگا رہا مینوں سارے اگلے پچھلے چھڈ کے ٹر جان گے اس بندے نہیں وہ ہلنا جیدی کڑی میں لئی کھڑا پیغمبر جاندا سی کون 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 علی تو سردا ہے جیڑا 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 علی تو سردا سی اسے دے اٹھ دا لیا پلان بنایا ممبر فرمایا او تئی واپس کرنا ہی نہیں جے تئی آکھنا یا علی ساڈا بھی مولا ساڈے گھر والے دا بھی مولا
غدیر خم دے میدان تے پلانیا دا ممبر بنا کے سید الانبیاء نے سید الاولیاء دا بازو پکڑ کے برادران اسلام دی کتاب مشکا شریف صفحہ نمبر 565 صفحہ نمبر 565 ورکے دا کھبا پاسا 13ویں سطر برادران اسلام دی کتاب تاج العروس جلد نمبر 11 صفحہ نمبر 781 مطبوعہ مصر ورکے دا سجا پاسا 22ویں سطر برادران اسلام دی کتاب تفسیر ابن کثیر جلد نمبر 4 صفحہ نمبر 233 ورکے دا سجا پاسا 9ویں سطر پیغمبر خدا نے غدیر خم دے میدان تے پلانیا دا ممبر پڑا کے علی دا بازو پکڑ کے فرمایا من قلت مولا فہذا علی جن مولا جس دا محبت مولا چ بڑے جذبات و جوش لفظ آ کیا کہ جس جس کا میں مولا تو آڈا بھی تو آڈا بھی یہ ترجمہ کہ جس جس کا یہ ترجمہ یہ ترجمہ ہی نہیں اے مفہوم ہے ترجمہ نہیں اے بائی پاس ترجمہ ہے جی آج کل شہر چ بنے اے بارو بار لاہور ہے اے ترجمہ نہیں لفظی ترجمہ کرو من جس کون تو جدوں دا کون تو نبی امبادم و پین المائے وطین میں 40 سالہ نبی نہیں میں ادو نبی سا آدم آدم بینل درمیان ماں وطین مٹی اور پانی دے درمیان سی آدم میں ادو دا مولا اج فرمایا من کن تو مولا جدوں دا میں مولا فہذا فے من پس ہاذا اس میں اشارہ پس ادو دا ہی اے علی مولا جدو پیغمبر اعلان کیتا چھٹا پارا سورہ مائدہ اللہ فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا دین اج مکمل ہویا ہے ہن ایتھے گل کرم ناراض تے نہ ہون گے مکے تبلیغ کیتی دین مکمل نہیں ہویا ہجرت کر کے مدینے چاہے دین مکمل نہیں ہویا تطہیر چاہے دین مکمل نہیں ہویا مبالے چ گئے دین مکمل نہیں ہویا دعوت ذل شیرہ چ بیٹھے دین مکمل نہیں ہویا غار چ گئے دین مکمل نہیں ہویا معراج تے گئے دین مکمل نہیں ہویا کدوں ہویا جدو علی دا بازو پکڑ کے دکھایا اللہ آکھیا دین اج مکمل ہویا پھر سمجھ چایا ایک لکھ ایک کم 24,000 پیغمبر محمد واسطے آئے محمد حیدر کرار واسطے آئے بس تمہید ختم ہو گئی ایسی تمہید ہون تک ہون ریزلٹ پیش کرن لگا علی دا بازو پکڑ کے اعلان کیتا اللہ فرمایا آج کے دن دین مکمل ہوا ہے الیوم یوم نہیں اپنے پرائے ملوانے دے سر تے قرآن رکھو فاضل نو جواب لے کے دیو اللہ یوم کیوں نہیں آکھیا یوم نکرا ہے نہ جانے کون سا دن یہ تو پہلے الف لام ہے الف لام معرفہ ہے معرفہ خاص ہے اگے پیچھے نہیں آج دین
خالقہ تیرا بڑا احسان، جے اللہ آخدا یوم اکملت لکم دینکم، سانو کو ملوانے ٹرن دینا، انہیں آخنا ہوئے بہت شور سنتے تھے پہلو میں دل کا، جو چیرا تو ایک قطرہ خون بھی نہ نکلا، اے پتہ ہی دین کدھر مکمل ہویا ہی کدھر ہویا، جدو بابے نو سپ لڑیا جدو وڈے سارے کد دے بندے نے کلمہ پڑھیا، جدو نکی امی دی ڈولی آئی ہے ملوانے آتا، ہر پاسے کام پورا کرنا نا، یوم جو ہونا نہ جانے کیڑے دن، اللہ فرمایا خبردار آل یوم، آئی دے دن دین مکمل ہویا، پھر سمجھ چایا مکہ تبلیغ کیتی دین مکمل نہیں ہویا، مدینہ تبلیغ کیتی دین مکمل نہیں ہویا، لا الہ الا اللہ پڑھایا دین مکمل نہیں ہویا، محمد رسول اللہ پڑھایا دین مکمل نہیں ہویا، اے آؤٹ آف سینس کمپنی، جس سلید بغیر اللہ دی توحید مکمل نہیں، نبی دی رسالت مکمل نہیں، کونی بتھی آلیا تیری بانگ کی میں مکمل، تیرا کلمہ کی میرے نال لا توجہ ہے، جس علی دے بغیر اللہ دی توحید مکمل نہیں، نبی دی رسالت مکمل نہیں، تیرا کلمہ کیویں مکمل، تیری بانگ کیویں مکمل، ڈونٹ مائنڈ، تیری نماز کیویں مکمل، اکھے جی علی ان ولی اللہ جزو اذان نہیں، علی مولا دی گواہی دئیے نماز وچ، نماز ٹٹ جاندی کیوں، فیوز اٹ گیا ہی، پہلے پتا کر علی کیا ہے اور نماز کیا ہے، علی اصول نماز فرو، فرو دی قضا بھی ہے، اصول دی قضا کوئی نہیں، جی تو چاہتا ہے لگا دو آگ کو ہے تور کو، پھر خیال آتا ہے موسیٰ بے وطن ہو جائے گا، ٹائم بہت تھوڑا ہے، نہیں تو ان پوسٹ مارٹم کرا، میں نے ایک مولوی آکھن گا تواڑی تو ہر شے ہی لمبی ہے، میں آکھے کیویں، آکھے کلمہ ویکھو مکدین، بانگ ویکھو بندہ لاہوروں فیصل آباد ہو آندا ہے، مکدی نہیں، ایڈی لمبی بانگ، ایڈا لمبا کلمہ، ایڈی لمبی اذان، میں کہ تواڈی کوئی شے نہیں لمبی، اے سردیاں دے مفلر، گرمیاں دے ایئر کولر، جلے میں مولوی نو شکنجے چ لیا نا، جلے میں شکنجے چ لیا نا،
ਮੈਨੂੰ ਵੇਖ ਕੇ ਆਖਣ ਲੱਗਾ ਕਿ ਬਾਕੀ ਤਾਂ ਗੱਲਾਂ ਇੱਕ ਪਾਸੇ ਰਹੀਆਂ, ਆ ਇੱਕ ਨਵੀਂ ਗੱਲ ਤੁਹਾਡੀ ਮੈਂ ਸੁਣੀ। ਮੈਂ ਕਿਹਾ ਉਹ ਕੀ? ਅਖੇ ਅੱਗੇ ਤਾਂ ਐਲਾਨ ਚ ਆਉਂਦਾ ਸੀ ਅਸ਼ਹਾਦੁ ਅੰਨਾ ਅਮੀਰ ਅਲ ਮੋਮਿਨੀਨਾ ਵ ਇਮਾਮ ਅਲ ਮੁਤਕੀਨਾ ਵ ਕਾਇਦ ਅਲ ਗੁਰ ਅਲ ਮੁਹੱਜਲੀਨਾ, ਪਤਾ ਨਹੀਂ ਕੀ ਕੀ ਤੁਸੀਂ ਕਹਿੰਦੇ ਹੋ ਏ ਅਲੀ ਉਨ ਵਲੀਉੱਲਾ। ਇਹ ਅਖੇ ਇੱਕ ਨਵਾਂ ਲਫ਼ਜ਼ ਕੱਢ ਲਿਆ। ਮੈਂ ਕਿਹਾ ਉਹ ਕੀ? ਅਖੇ ਹਈਆ ਦਾ ਖੈਰ ਅਲ ਅਮਲ, ਇਹ ਖੈਰਾ ਕਰੂੰ ਸੀ। ਉਹ ਮੈਂ ਕਿਹਾ ਕਿਉਂ ਫਿਊਜ਼ ਉੱਡ ਗਈ? ਇਹ ਖੈਰ ਅਲ ਅਮਲ ਗਦੀਰ ਖੁਮ ਤੇ ਐਲਾਨ ਕਰਾਇਆ ਨਬੀ ਬੇ ਆਓ ਬਿਹਤਰ ਅਮਲ ਦੀ ਤਰਫ, ਆਓ ਅੱਛੇ ਅਮਲ ਦੀ ਤਰਫ। ਜਿਸ ਵੇਲੇ ਸੱਦਾ ਦਿੱਤਾ, ਆਵਾਜ਼ ਦਿੱਤੀ, ਜਿਸ ਵੇਲੇ ਐਲਾਨ ਕੀਤਾ, ਤੇ ਉਸ ਵੇਲੇ ਮਨ ਕੁਨ ਤੋਂ ਮੌਲਾ ਆਖਿਆ ਇਹ ਖੈਰ ਅਲ ਅਮਲ ਦਾ ਮਾਨਾ ਹੈ ਆਓ ਅੱਛੇ ਅਮਲ ਦੀ ਤਰਫ। ਅਗਰ ਨਹੀਂ ਮੈਨੂੰ ਦੱਸ ਖੈਰਾ ਕੌਣ? ਜਿਲੇ ਮੈਂ ਡਿੱਠਾ ਨਾ ਹੁਣ ਮੌਲਵੀ ਨਹੀਂ ਪਿਆ ਕਾਬੂ ਆਉਂਦਾ। ਮੈਂ ਆਖਿਆ ਜੀ ਇਹ ਮਿਨੰਨੋ ਦੇ ਕਾਰ ਵਾਲਾ ਸੀ। ਕਿਸੇ ਨਿਆਣੇ ਨੇ ਚਿੱਠ ਲਿਖਤੀ, ਇਹ ਤੈਨੂੰ ਕਿਨ ਦਿੱਤਾ ਪਿੱਛੋਂ ਹੈ? ਅਗਰ ਜੀ ਅਤਾਯਾਤ ਕਹਾਂ ਹੈ, ਵਹਾਂ ਹੈ, ਜਹਾਂ ਹੈ, ਕੁਰਾਨ ਮੈਂ ਨਹੀਂ ਹੈ। ਮੈਂ ਇੱਕ ਮੌਲਵੀ ਨੂੰ ਆਖਿਆ ਇਹਦੀਆਂ ਸੁਣਗੀਆਂ ਸੂਰਤਾਂ ਕੁਰਾਨ ਚ ਆਈਆਂ, ਸੂਰਾ ਕੌਸਰ ਹੈ, ਸੂਰਾ ਮੁਜ਼ੰਮਲ ਹੈ, ਸੂਰਾ ਯਾਸੀਨ ਹੈ, ਸੂਰਾ ਕਦਰ ਹੈ, ਇੰਨੀਆਂ ਛੋਟੀਆਂ ਸੂਰਤਾਂ, ਤੁਸੀਂ ਏਡੀਆਂ ਛੱਡ ਕੇ ਇਹ ਕਿੱਥੋਂ ਕੱਢੀ? ਮੈਨੂੰ ਆਖਣ ਲੱਗਾ ਨਬੀ ਪਾਕ ਤੂੰ ਨਹੀਂ ਹੈ। ਮੈਂ ਆਖਿਆ ਨਬੀ ਕਿੱਥੋਂ ਨਹੀਂ ਹੈ? ਆਖੇ ਨਬੀ ਨੂੰ ਤੋਹਫਾ ਡਿਆ। ਮੈਂ ਆਖਿਆ ਕਿਵੇਂ? ਆਖੇ ਨਬੀ ਮੇਰਾਜ ਤੇ ਗੱਲ ਗਿਆ, ਅੱਲਾ ਆਖਿਆ ਜਾ ਮੇਰਾ ਸੋਹਣਾ, ਇਹ ਤੈਨੂੰ ਸੁਭਾਨਕ ਅੱਲਾ ਤਹਿਆਤ ਦਿੱਤਾ, ਜਾ ਕੇ ਉਮਤ ਨੂੰ ਵੰਡ ਦੇ। ਇਹ ਮੈਂ ਆਖਿਆ ਅੱਲਾ ਕੁਰਾਨ ਫਰਮਾਉਂਦਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਦੀ ਅਸਰਾ ਬੇ ਅਬਦੇ ਹੀ ਲੈ ਲਮਿਨ ਅਲ ਮਸਜਿਦ ਹਰਾਮ ਇਲ ਅਲ ਮਸਜਿਦ ਅਕਸਾ। ਇਹ ਸੈਰ ਤਾਂ ਕੁਰਾਨ ਚ ਆ ਗਈ, ਤੋਹਫਾ ਕੁਰਾਨੋਂ ਬਾਹਰ ਟੁੱਟ ਗਿਆ। ਹੁਣ ਜਿਸ ਬੰਦੇ ਦੀ ਨਮਾਜ਼ ਕੁਰਾਨ ਚ ਨਹੀਂ, ਜਾਂ ਇਹਨ ਕਿਉਂ ਨਾ ਆਖਿਆ ਜਿਹਦੇ ਕੋਲ ਮੰਜੀ ਨਹੀਂ ਉਹ ਬਿਸਤਰਾ ਮੰਗੇ ਹੀ ਕਿਉਂ? ਜਿਹਦੀ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਉਹ ਭਾਂਗ ਤਾਂ ਹੀ ਜਾਏ ਕਿਉਂ? ਰੱਬੇ ਕਾਬਾ ਦੀ ਕਸਮ, ਹੁਕਮ ਹੋਇਆ ਅਲ ਯੌਮਾ ਅਕਮਲਤੁ ਲਕੁਮ ਦੀਨਕੁਮ, ਆਜ ਕੇ ਦਿਨ ਦੀਨ ਮੁਕੰਮਲ ਹੁਆ ਹੈ ਮੇਰੇ ਪਾਸੇ ਦੇ, ਜਹਾਂ ਜਾਂ ਮੇਰੀ ਆਵਾਜ਼ ਜਾ ਰਹੀ ਹੈ, ਮੇਰੇ ਲਵ ਸੀਨੇ ਪੇ ਤਾਵੀਦ ਬਣਾਓ। 13 ਸਾਲ ਮੱਕੇ ਮੇ ਤਬਲੀਗ ਕੀ, 10 ਸਾਲ ਮਦੀਨੇ ਮੇ ਤਬਲੀਗ ਕੀ, ਨਹੀਂ ਦੀਨ ਮੁਕੰਮਲ ਹੁਆ ਜਬ ਤੱਕ ਅਲੀ ਕਾ ਐਲਾਨ ਨਹੀਂ ਹੁਆ। ਤੋ ਫਿਰ ਯਾਦ ਰੱਖ ਲਓ, ਅਲੀ ਤਕਮੀਲੇ ਦੀਨ ਹੈ, ਬਾਕੀ ਹਰ ਚੀਜ਼ ਜੁਜ਼ ਦੀਨ ਹੈ, ਖਾ ਕਲਮਾ ਹੈ ਯਾ ਅਜ਼ਾਨ ਹੈ ਯਾ ਨਮਾਜ਼ ਹੈ, ਯਾ ਇਹਨੇ ਦੀਨ ਸੇ ਨਿਕਾਲੋ ਯਾ ਅਲੀ ਕੇ ਬਗੈਰ ਮੁਕੰਮਲ ਕਰਕੇ ਦਿਖਾਓ। ਥੋੜਾ ਜਿਹਾ ਨਾਰਿਆਂ ਤੇ ਸਟਾਪ ਕਰੋ, ਮੈਨੂੰ ਟਾਈਮ ਦਿਓ। ਜਿਸ ਅਲੀ ਦੇ ਬਗੈਰ ਅੱਲਾ ਦਾ ਦੀਨ ਮੁਕੰਮਲ ਨਹੀਂ, ਨਬੀ ਦੀ ਰਿਸਾਲਤ ਮੁਕੰਮਲ ਨਹੀਂ, ਕਲਮਾ ਕਿਵੇਂ? ਕਲਮਾ ਦੀਨ ਨਹੀਂ, ਨਮਾਜ਼ ਦੀਨ ਨਹੀਂ। ਅਗਰ ਜੀ ਕਿਸੇ ਮੋਹਤੇ ਦਾ ਫਤਵਾ ਦਿਖਾਓ, ਆ ਸਾਡੇ ਚ ਵੀ ਜਿਹੜੇ ਸਟੱਪਣੀਆਂ ਰੱਖਦੇ ਨਾ ਸਿਰ ਤੇ, ਆਹੋ ਇਹੋ ਹੀ ਨਹੀਂ ਖੜੋਂਦੇ। ਅਗਲੇ ਦਿਨ ਨੋਤਕੀ ਸਾਹਿਬ ਨੂੰ ਵੜ ਲਿਆ ਉਹਨਾਂ, ਲੈ ਫਾਜ਼ਲ ਨੂੰ ਵੜੋ ਖੜ, ਜੇ ਤੁਹਾਡਾ ਸਾਰਾ ਟੱਬਰ ਨਾ ਵੜ ਲੈ ਤਾਂ ਅਸੀਂ ਵੀ ਵੜ ਲਾਂਗੇ ਟੱਬਰ ਨੂੰ। ਫਿਕਰ ਨਾ ਕਰ, ਮਗਰੂ ਹਾਂ। ਆਖੇ ਜੀ ਅਲੀ ਉਨ ਵਲੀਉੱਲਾ, ਜਜ਼ਬੇ ਕਲਮਾ ਨਹੀਂ, ਜਜ਼ਬੇ ਅਜ਼ਾਨ ਨਹੀਂ, ਜਜ਼ਬੇ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ, ਓਏ ਆਊਟ ਆਫ ਸੈਂਸ, ਕਿਉਂ ਫਿਊਜ਼ ਉੱਡ ਗਿਆ? ਅਲੀ ਅਸੂਲ ਹੈ, ਬਾਕੀ ਫਰੂ ਹੈ, ਨਮਾਜ਼ ਫਰੂ ਹੈ, ਅਲੀ ਅਸੂਲ ਹੈ, ਤਕਲੀਦ ਫਰੂ ਦੀ ਹੈ, ਅਸੂਲ ਦੀ ਨਹੀਂ। ਤਸ਼ਹੁਦ ਤੇ ਬੈਠ ਦਿਓ,
اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، پڑھتے ہو نا؟ کیڑے موجتے تو پوچھے بولو ہوں میرے نیریاں کیوں ویکھ دیو؟ واشہد ان محمد رسول اللہ پڑھتے ہو، کیڑے موجتے تو پوچھے تے جدو علی دی واری آئی ہوں کیوں پیڑ ہوئی؟ ہوں کیوں موجتحد دی گل ہوئی؟ اے دا مطلب تیرا قصور نہیں، تیری ماں دا قصور ہے۔ علی مولوی دے فتوے دا محتاج نہیں ہے، مینو رب کعبہ دی قسم، علی تکمیل دین ہے، جو چیز دین میں ہے علی اس کی تکمیل ہے، یا ہر چیز دین سے نکالو یا علی کے بغیر مکمل کر کے دکھاؤ۔ اخ نہیں جی نہیں، مجھتے دا فتوہ دکھاؤ نہیں، مولا تو پوچھو مولا کیا ہے؟ شیعہ دی کتاب تفسیر کمی، تقریر ویڈیو ہو رہی، حوالہ غلط، صدا گولی، تفسیر کمی دوسری جلد صفحہ نمبر 445 مطبوعہ مصر، ورکے دا سجا پاسا 22 سطر۔ علی مولا فرمے دے انا حی الصلاہ، انا حی الفلاح، انا حی علی خیر العمل، انا صراط مستقیم، انا یاسوب الدین، انا امیر المومنین، انا اذان من اللہ۔ علی فرماتے حی علی السلام مایا، حی علی الفلاح مایا، حی علی خیر العمل مایا، صراط مستقیم مایا، یاسوب الدین مایا، امیر المومنین مایا، انا اذان من اللہ، میں اللہ دی کل اذان۔ علی کل لاکھ دے پھٹی ہوئی نسل دا ملا جوش رہندا، علی دی مننا یا ملوانے دی مننا؟ اپنے بستر پہ محمد نے، کروٹے بھی جس کی محمد کے انداز میں، جب بھی سر کو سجدہ ہوا ملا زمین سے آنے لگی صدا، اور دل میں ہے تیرے بوند علی، بتا تجھے کیا ملے گا نماز؟ وہ کون سی نمازیں ہیں جو معاشر کے دن منہ پہ ماری جائیں گی؟ وہ وہی ہیں جو ولائے علی سے خالی ہیں۔ ملا نال ویر تے بیڑی نال پیار، جنت تیری ماسی دا نام، بغض علی دا رکھیں تے آنکھیں میں جنت ہی جاواں گا، اور آؤٹ آف سینس علی دی فلا دا اقرار علی دی ماں نہ کرے تے جنت چ او بھی نہیں جا سکدی۔ شیعہ دی کتاب اعتقادی آئے شیخ صدوق، میں مبلغ اعظم مولانا محمد اسماعیل دا شگردا، اگے میں دوئے پاسے سی پوسٹ مارٹم کردا، ہن میں دل کے پھپھولے جل اٹھے سینے کے داغ سے، اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے۔ علی دی ماں اعتقادی آئے شیخ صدوق، مولانا اعتقادی آئے شیخ صدوق، صفحہ نمبر 114، علی دی ماں فاطمہ بنت اسد قبر چ گئی، منکر نکیر نے سوال کیتا، علی دی ماں تے سوال کیتا، قبر چ دو کرسیاں، ایک نبوت دی، دوسری امامت دی۔ جڑے بندے نو ساڑ ہے نا، جلے او کرسیاں ہون بشک قبروں نکل جائے۔ دو کرسیاں، ایک نبوت دی، دوسری امامت دی۔ توجہ فاضل بول رہی آئی، علی دی ماں تے سوال ہویا، من ربو کے، بی بی تیرا رب کون ہے؟ علی دی ماں نے فرمایا ربی جل جلالہ، میرا رب عظمت والا، وحدہ لا شریک۔ سوال ہویا من نبیوں کے، بی بی تیرا نبی کون؟ بی بی دی نگاہ مصطفیٰ دا اٹھی،
مصطفیٰ دی نگاہ چاچی دو پئی، نبی مسکرائے، بیوی دے کیا دی نبی محمدی، میرا نبی محمد ہے. پھر سوال ہویا من اماموں کے من ولایتوں کے، تیرا ولی کون، تیرا امام کون؟ بیوی دی نگاہ امیر کائنات دے چہرے تے اٹھی، امیر کائنات دی نگاہ ماں دے چہرے تے پئی. بیوی فرمایا امامی علی ابن ابی طالب، میرا امام علی ابن ابی طالب ہے. کیوں دماغ دا فیوز اٹھ گیا جدو علی دی امامت دے اقرار دے بغیر علی دی ماں جنت جو نہیں جا سکتی، سرکوں دے دے مسلی دی ماں جنت جو نہیں. ہوں گل یہ ہے بھی ٹائم گیا ہے مکھ تو گل میری یاد رکھیو، زندگی دا پتہ نہیں ایک سیکنڈ بھی علی مولا تو دور نہ ہوئی، نہیں تو ساری لین خراب ہو جائے گی. اے شام نو خبراں نہیں آدی 9 بجے، ساری خبراں سناؤن دے بعد محکمہ موسمیات علی بی بی آ جاندی، کشمیر میں کہیں کہیں گرج چمک پڑنے کا امکان ہے، بہاولپور سے آندھی آنے کا امکان ہے، لاہور میں چھیٹے پڑنے کا امکان ہے. یہ جو بدل اٹھے نہیں چھٹا پہیاں نہیں، بی بی رانو کی میں پتہ لگ گیا. میں کراچی گیا، میں اتھے گل کیتی ایک سائنسدان، آکھن لگا علوی بھائی ہم تو مہینے کے بعد آنے والے دن کی بھی خبر دے سکتے ہیں. میں کیا ٹھار بنیا تو اینا علم جانا، لوگ نبی تے امام تو منکر ہوئے پہ. اجے انہیری اٹھی نہیں، بدل اٹھیا نہیں، اس ٹبر نو کیویں پتہ لگا دین جی؟ ساڈے کول ایسے سائنسی عالم کہ سانو کل آن والے کل دے موسم دی خبر ہو جاندی ہے. تے پھر اللہ دی کنک حرام نہ کر جی، اج دا سائنسدان تین موسم دی خبر دے سکدا ہے. جس محمد دی دہلیز تو علم دیا براچا پہیاں نکل دیا، سانو بھی اس نبی دسیا ہے ہر بندے علی نو نہیں مننا، علی نو اسے مننا ہے جتھے موسم ٹھیک ہے. اس بندے نہیں مننا جتھے کہیں کہیں گرج چمک پڑنے کا امکان ہے. میرا خیال ہے تہاڈا منہ میرے والے، میرا تہاڈے والے. میں تھوڑا جہا موسم چیک نہ کراں چونکہ ٹائم تھوڑا ہے. بہر المصائب میرے بھائی بیٹھے مصائب پڑھ کے، میں موسم چیک کر کے دستی کمپیوٹر سسٹم فیصلہ ہونے دے گا. تکڑے ہو کے بیٹھے ہو. پیغمبر فرمایا یا علی لا یحبک الا حلالی ولا یبغضک الا حرامی. علی تیرا نام سن کے ٹھر جان والا حلال زیادہ ہے، جڑا متھے تے وٹ پائے اوتھے کہیں کہیں گرج پڑنے کا امکان ہے. تہاڈا منہ میرے ال، میرا تہاڈے ال. فاضل ہنے موسم چیک کر کے دستی فیصلہ دین لگا، ہاتھ کھڑے کر کے حلالی تے حرامی دی پہچان کراؤ. نعرہ حیدری، ماشاءاللہ ایتھے موسم ٹھیک ہے. جے ٹھیک ہے تو پھر خدا حافظ ٹھیک ہے. آؤ جی.